پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ عالمی برادری پزی مقبوض جوم تو کشیر ہند حوالہ اچھ وٹن بجائے امہ کت ہند جائز نیون کیا چھ بھارتی حکومت مقبوض ریاست مز غیر انسانی پالسی تو یچ حرب اختیار کرت مدا تو مقصد چھ مقبوض جوم تو کشیر ہندس برحق مطالبہ سروٹ کرن تو یت ریاست پہ پن مجرمان تو ناجائز قبضہ برقرار تاون یہ وجہ چھ کہ غاصب سامراج یت ریاست مز تمام بین الاقوامی قوانین تو کنونشن سنگین خلاف ورزی کرت یت ریاست مز و جی ٹوینٹی سربراہی اجلاس تہ منعقد یسان کرن تاکہ عالمی برادری گسی احساس کہ یت ریاست مز نارملسی تو یت ریاست پہ بھارت کس جبری قبضہ چھ کوشر عوام سدل تسلیم کران یل زن یم ریاست عوامن پتم 75 وریو پٹھ بل عمو تو پتم 35 وریو پٹھ بل خصوص بھارتی غزبتس خلاف پن تاریخی جدجہد عظیم قربانیو سیت یہ واضح چھ کرو کہ اس تاو ات غزبتس خلاف تا حصول آزادی پن جدجہد جاری بھارتچ مودی فاسٹ حکومت چھ بین الاقوامی قوانین ہن سنگین خلاف ورزی کرت مقبوض جوم تو کشیر ہند حوالہ عالمی سترس پٹھ امچ متنازع حیثیت مٹاون یسان یہ وجہ چھ کہ مقبوض جوم تو کشیر ہن بھارتی آئینس تحت مان آم خصوصی حیثیت آئی ختم کرنا مگر امہ باوجود کشیر ہند دلن مز آزادی ہن تڑپ آز تہ باقی یہ وجہ کہ غیر انسانی پالسی ان تحت بھارتی حکومت تو بھارتی فوج کشرس عوامس خلاف یچ منصوبہ دہ کھت دہ تیز کران آر ایس ایس کس حمایتس تحت بی جے پی حکومت مقبوض جوم تو کشیر ہندس عوامس پن شناخت نش محروم کرنے ست ست یت ریاست مز مسلمان ہن قتل و غارت گری ہن مہم تیز کرت تاکہ یم ریاستوں اس مسلم تشخص تو مسلمان ہن اکثریت سی ختم کرنا یہ وجہ کہ جی ٹوینٹی ملکن پز مقبوض جوم تو کشیر ہند سنگین صورت حال احساس کرت مظلوم کشرن ڈکھ تو مدد کرن تاکہ کشر عوام ترائے آزادی ہندس فضس مز فراخ۔